Azul fellawen, السلام عليكم. Voilà, c'est عاود la recette نخدم la recette spéciale ام كيراتين تنخدمي ليا ان شاء الله. اليوم جبت لكم الوصفة non تخدم غير ليا ليا شكون après la prochaine fois نخدم معاكم ميلي. Voilà, اليوم جبت لكم وصفه طبيعية كيما kératine. Voilà, kératine باش يكون شعركم ناعم. فاش نخدم les ingrédients واش ندير المقادير غادي ندم تيجور تمقرانت نتمن الصح تمن تحوري معلقه كبيرة تاع عسيله تاع الصح، ماشي العسل تاع السكر، العسل تاع النمل، ياك النمل النمل نملون. Voilà, ندير نص الكاس تاع الزيت صح طبيعي، زيت الزيتون اسنانو، نص الكاس من زيت وزمور، نص الكاس لاتاي كاس الشاي، في ملالين تزعمت باللي في ملالين هانت مليح مليح وشبو البيض. شكون ما على بالوش باللي البيض مليح للشعر. ونزيد جوج بيضات، زدنا نو سنة ملالين. اما زيت الخروع اللي ما عندهاش ما ديروش. انا عندي ندير زيت الخروع ولا زيت الكتان ولا زيت، مهم انا ندير زيت الخروع. كاين يخمع huile de ricin تيجو طمقانت huile de ricin une cuillère à soupe huile de ricin وين يشعينا لا وفي خدمة لا. تورات نخدم سنة ملالين بسم الله، toujours ديري بسم الله. معلقه كبيرة تاع العسل تمن طحوريس، ماشي العسيله تاع الكاطو، العسيله تاع النمل. لقيت تشجع ولا ديق حريس. Voilà, الزيت، زيت الزيتون نص الكاس تاع لاتاي زيت الزيتون، اي زيت الخروع. اللي ما عندهاش ما ديرش. فلورا فندها نلعب زيت الخروع. donc نخلط كلشي. نخلط كلشي من بعد نرجع لكم، بعد نغلى ورون كوبي. Voilà mes amis, ريس نتدكي نمشي ديفا. الا قد ديفا كاكي لازم تخرج هكذا، ما لازمش تكون معقدة. الا قراتي لي تزورنت voilà. La recette كي spéciale دوشبوب حرشاو، يعني ساعة problème يغليس دوشبوبي سنا. بسم الله toujours غادي نمت بسم الله. ما اخدم غير les gants خما كلشي فاسنيو يملالين normal. Voilà, بسم الله بسم الله بسم الله. اللي تحب شعرها يكون كيما الهنديات لازم ديرو هكذا، لازم ديرو البيض، العسل، الزيت زيت الزيت. Voilà, لازم ديرو الماساج، لقيت خدمت الماساج. سواء كنت سوبريميو ولا عبداكين تورا السريعة كدنو على غروان. كي نخلص نرجع لكم نقول لكم شحال. نخليها في الراس شحال تجا قارويس. Voilà et bon بعد. البنات درك ندير الفيلم لشعرها هكا باش تدخل كاع الوصفة في الجلد نتاعها. ثورة نخدم هكا بلاستيك هكذا قارويه ماشي ما غاموذميم بلاستيك. Voilà نخليها هكا سوايع. La recette ناجحة، الوصفة ناجحة 100%. هكا عندي بزاف الوصفات للشعر ومن بعد نديروها لكم. هذا هما وذمين. Voilà mes amies نجكي 5 سوايع. درك نخليها هكا 5 سوايع. قلت لكم اللي عندها حساسيات في الجلد تبقى 45 دقيقة، اللي ما عندهاش الحساسيات الجلد تبقى 5 سوايع ولا 3 سوايع كما تحبوا. ثلاث نجكي 5 سوايع ثاني ساعة انا problème بوغلين اتقيم 45 دقيقة، ثاني ساعة نارا اتجا 3 سوايع 3 سوايع كنت بغمت هاكم. بعد نخمم la douche نوغال غوروين. Bye bye. C'est sûr, ils ont fait ça dans Voilà. ان شاء الله كنت تعجبو la recette تاع حدايين اين موزمه كنتي تخدمه اين خدمة يسير اين خدمة يماني ومالا كنت ستيد. راني ندير لكم السر نتاعي، جربوا الوصفات نتاعي وتنجحوا فيها والله العظيم ما نكذب والله. عطاسيك سيان les recettes و réussite 100%، surtout زيت ني زنجبيل هكذا زيت surtout زيت الزيتون زيت الزمور للعالي ثم مليح وشبوه باش شبوب كنت هذه حيو الى استخدمت الزيت. Voilà juste شوق تضربه دعوتنا الخير.